کندن ساچ ءِ یک لچہ یے کہ زہیر بیت برے برے۔ برے برے زہیر بیت منا پہ ساہتاں ہما کہ گوستگاں، پہ مردماں ہما کہ دیستگاں، بلے پدا نہ دیستگاں۔ تیاب ءِ کاڑ ءُ بیگاہانی ششتگیں بدن، مئے واہگانی واہگی، مئے مردمانی بے وسیں وطن، خماری ئیں سمین گوں مہلباں شگوستگ ات۔ ما چون ملارتیں؟ گوں زند ءِ وژدلیں ندارگاں کجا کجا ما گارتیں؟ آ پیر مرد کہ نواسگ ءَ گوں آہتگ ات تیاب ءِ چارگ ءَ، ہدا بزانت کہ زندگیں یا آئی ءَ سپر کتہ۔ آ پرشتگیں سڑک گوں مرمرانکیں بتیاں مئے زندگی ءِ چیدگانی چیدگ ات۔ ہدا بزانت کہ نوں بہشتی ئیں ندارگانی رنگ چون بیت۔ بلے منا برے برے زہیر بیت پہ جند ءِ چارگ ءَ، تیابی ءِ دپ ءَ خماریں بیگہی ءِ ششتگیں بدن بہ بیت۔ شپاد پادیں مردمے بروت ءُ بئیت، منی زمین، منی وطن ہما وڑیں۔ بچار اے میل ءُ بوجیاں، اے مہربان مئے ساوڑ انت، توار انت سران بنت، ودار ہم پرشان بنت۔ گوزنت کامبوانی رم، کپنت بے ڈسیں ہتم۔ من چارگ ءَ وتی جناں، بلے منا نوں گون نہ انت۔ آ پرستانی تام، وش لذتیں ہیال ءُ پاس وتی نشانیانی رنگ شمشتگ انت۔ منی اے بدنمائیں دیدگاں چو پجا آورتگیں درآمدے ءِ دروشم۔